Medina sweet, Medina very lovely, sweet, Medina sweet, Medina sweet, Medina. هل تحس من ذن لحد لو تسمع لهم ركزا بسم الله الرحمن الرحيم طاهر در نبي پر یہ عمر بیتے ہم پہ لطف دوام ایسا در نبی پر میرے مولا تیرا ثانی نہیں سا تمنا مدتوں سے ہے جمال مصطفیٰ دیکھو تمنا